Bonjour les amis, j'espère que vous allez bien. Alors aujourd'hui, nous allons voir la différence entre son avec T et sans T. اليوم غنتكلموا على الفرق ما بين son bleuté و son بلا T. يعني تنكتبوها son S-O-N-T ou كاينه son S-O-N. Alors, tout d'abord, il faut savoir que son avec T ou son sans T font partie de ce qu'on appelle les homophones grammaticaux. Alors الكلمات كاينين كلمات في اللغه الفرنسيه كيف ما سبق وشرحت لكم انهم كاينين كلمات اللي تيتشابهوا من ناحيه ديال النطق ولكن تختلفوا كليا من ناحيه ديال الطبيعه ديال الكلمه وحتى من ناحيه ديال الاستعمال. Donc les homophones grammaticaux ce sont les mots qui se ressemblent au niveau de la prononciation et non pas au niveau de l'écriture, la nature et l'utilisation du mot dans la phrase. اليوم غنتكلموا على son اللي هي le verbe être conjugué au présent de l'indicatif au pluriel. Bien sûr, فاش نتكلموا على son فاش تشوفوا son avec T ما هو غير le verbe être اللي هو je suis, tu es, il est, elle est, on est, nous sommes, vous êtes, ils sont. Alors, ils sont vilains فهذا المعنى هم أشقياء هم أشقياء. Alors فاش تشوفوا بأن عندنا واحد son bleuté غتقولوا بأنه هذا هو le verbe être conjugué au présent de l'indicatif au pluriel يعني في الجمع مع ils ومع elles. Quant à son, c'est un pronom possessif. Alors son بلاté تيتسمى من الضمائر ديال الامتلاك. فاش تنقولوا ديك الكلمات او الضمائر المتصله اللي تتعبرنا على الامتلاك يعني كتابي كتابك كتابك كتابه كتابها دونك ايكا كي هو ها اكسيتيرا. هاد الضمائر تسمى ضمائر الامتلاك اولا ce sont des pronoms possessifs. donc son تعبر على il aime son chien هو يحب كلبه كلبه. دونك هو هي son. وبالتالي باش نعرفوا نفرقوا ما بين son avec T et son sans T ما علينا إلا نعرفوا بأنه son avec T هو le verbe être au pluriel conjugué au présent de l'indicatif عفوا bien sûr. أما بالنسبة للصون فهو ضمير من الضمائر ديال الامتلاك أولا c'est un pronom possessif. كاينه واحد لاستيس واحده اخرى باش نعرفوا بأنه la différence ou là l'utilisation de son avec T ou sans T, il faut savoir conjuguer le verbe être dans un autre temps. C'est-à-dire إلا كانت عندنا ils sont vilains وما كنتش عارفه ومتاكده بان واش نزيد لو تي ولا نحيد لو تي ما عليا غير نصرف لو verbe être dans un autre temps فواحد التوقيت ولا واحد الزمن مغاير يعني انني نصرفه في الماضي او نصرفه في المستقبل. وبالتالي إلا صرفتو في l'imparfait par exemple غنقول ils étaient vilains كانوا أشقياء كانوا أشقياء. إلا عطانا بأنه المعنى واضح وما كاينش فيه مفهوم المعنى واضح يعني أنه هذاك لو فيرب اللي غنستعمل أو لا بلوتو لو سون اللي غنستعمل غتكون افيك تي لأنه تيعبر على لو فيرب être. بينما son chien فهو تيكون دائما في المفرد بيان سور يعني ما تيكونش الكلمه اللي تابعه ما تتكونش في الجمع alors que son avec T تكون دائما في الجمع. أعيد أنه الفرق ما بين son avec T et sans T أن الأول هو le verbe être conjugué au présent de l'indicatif بينما الثاني هو c'est un pronom possessif أو ضمير الامتلاك. إلا بغينا نعرفوا من ناحية ديال الأورتوغراف فوقاش غنكتبوا son avec T ولا sans T ما علينا غير نصرفوا le verbe son à l'imparfait ou le futur إلا عطانا المعنى صحيح فبالتالي تنقولوا بأنه هذا son avec T. et justement هاد son avec T دائما تتكون مع le pluriel اللي هو ils ولا s. بينما الضمير ولا ضمير الامتلاك هو ضمير تعبر على لو سينغولير اللي هو المفرد. وبالتالي فاش نقولوا ils aiment أو il aime son chien il aime son chien يحب كلبه فبالتالي تنقولوا بأنه son تابعة أو لا سابقة واحد الكلمة اللي هي في المفرد فبالتالي تنستعمل sans T. وهذا هو الدرس ديال اليوم. تنتمنى ينال الإعجاب ديالكم وإلى اللقاء.